ٹھیک ہے یار، نہ حال پچھ یار۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ بس یار، مشکل اچ پئے ہیں۔ لیکن کیا کروں یار، محنت کر کر تے تھک ڳئے ہیں۔ پریشانی انج تھی ڳئی ہے۔ چھوہر کوں بھیڄے سے عراق۔ چھوہر تاں ہݨ ول پکڑیا ڳئے، پریشان انج ٻیٹھے ہیں تے۔ اوئے یار، ہݨ دکان والے نال سلام دعا تے ہئی، لیکن کیا کروں، اوں کوں ساݙا ناں توں چا چیسیں، تیکوں وی ادھار کائنا ݙیسن۔ اللہ مالک ݙے۔ یار چلو، ونڄ سہی ول ہک دفعہ تے ادھار گھن آویں، پتہ لڳ ویسی تیکوں ݙیندے یا نہیں ݙیندا۔ چلو، انہیں ویساں ول گھن آویں۔ چلو یار، لازمی۔ تے پیسے وی اگر تھی سڳن، چلو پیسے ݙیواویں چا۔ چھوہر کوں تے گھر عراق چوں سݙوا گھنوں تے باقی اللہ خیر کریسی۔ آپ A few moments later. چھوہر محنت کریسی، اوندا یار لکھ روپیہ بھرݨے، او وی ݙیوݨا پوسی، پیسے ہن کائنا۔ جیب خالی ہے۔ چلو۔